هاڻي مال ته شروع چارڻو آ. ها. هاڻي گهڻا هاڻي ٻڌا گهڻا گهڻا ڍور اٿن؟ چوائي ٿو پيو نه 7 8 ڍور آهن رمو جا ۽ 14 15 ڍور آهن بگو جا. اهي به چرن ٿا نه. ۽ وري هو دڪان آهي محرم ان جا وري سفر جا. انهي جا به چاريندو آ. سڀن جا. هاڻي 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 مونکي لڳي ٿو بدرائي ڇڏيائين. پاڻ ۾ ٺهي ويندو هو. ڪير؟ توهان. اسان ڪونه ٺهنداسين. اسان ڳالهائيندا نه آهيون ننڍن کان. آهن ته توهان جا پاڙيسري. ڀلي پاڙيسري هجن. ٻوڙ ڀاڄيون ڏيو، هڪ ٻئي سان ڀائپيون ڪيو. نه نه ڇو ڪنداسين؟ ويجهڙا ڏي هڪڙي ئي معنيٰ. ڀلي هجون. ڇو ماڻهو هي ڪري؟ مال چاريو ٿا ني. ڇو ماڻهو هي ڪري؟ تنهنجو ڪير ڪونه ٿو چاري مان صبر ڇو ٿو چاريان ڪنهن ٻئي چنگ جو. پوء ڪڏهن منهنجو مال چاريو اٿو؟ نه. چاريو ني. ڇو چاريو؟ پوء معنيٰ هنن سان مٽي مائٽي آ ني. ڪنهن سان؟ جنهن جو مال چاريو ٿا. اسان سان نه آهي نه. هنن جو اسان جو پاڻ ۾. ادا پاڻ ۾ هو اسان جو جن ڌوڙ اسان جو ڇا. ٻيو ڪو زماني جو حال احوال آ. ائين نه صحيح آ بس هاڻي. هاڻي اسان جو نٿا چرن ته هاڻي چڱن جو مال گهر ۾ ڪڍي ٿا اچن ٿا. اسان جو ڪوٽ تي روڊ تي ويٺا اسان جو مال نٿا ڪڍي اچن. واهي به شور ڏيانس مان کي اسان جو سڄو ڏينهن مال سان پيا ٿين. پر اسان جو مال کي ڪڍي اچن ڪڏهن شڪر ناهي ته. ان ڳالهه ۾ ماڻهو ٺهي نه. ٺهي ٿو. سڀاڻي توهان به ڪم ايندؤ ته نه. ها اهو ته مسئلو آهي نه. سڀاڻي موت يا فوت يا سڀاڻي چانگ ته هن کي لاش کڻي پوريندا ڪونه اسان کڻي پورينداسين نه. صحيح ڳالهه. پنهنجا برج ايندا نه. ٻاهران ايندا چانگ ايندا. صحيح ڳالهه. اهي مسئلو آهي. دادا تان به ان جي ڳالهه ڪري. رت تانگي تي ورندو آهي. تان جو ته نٿو وري. ها اسان جو وري. اچي سڄي ويو ڪونه وري. صحيح ڳالهه. چانگن سان تان جي ننڍي لاڪون آهي سنگت. اسان جي ته هن جي گهڻي آهي. مان هن کي چيم شروع چيم ياسين چي ٿو غلام وارو آ. چي هڪڙا باٺيون ڪٽي ڏي. چي يار مان ڇا ڪٽي ڏيندو پئي. وري ٻئي ڏهاڙي چيس جي باٺيون ڪٽي ڏي. چي امان الله وڏو اهو آ. چي صحيح آ. هتي ملا نڪريو. مون کي چيائين ته باٺيون تون پاڻ وئي ڪٽ. مون کي چيائين الله مالڪ آ. مال؟ ملا جو. وري ٻئي ڏهاڙي چيس وري مان جو سامهون ويم. اهو هجي وري ان جي ڀيڻ جو هجي ان کي به چيو سڀاڻي تو ڏي پڪ اٿئي. مان چيو سڀاڻي هي نه ايندو سڀاڻي هي ويندو چانگن ڏي. چي چانگن ڏي نه ويندو نه تو ڏي ايندو. ڪنهن جي ڪپڙيون هيس؟ صالح جي. ان ڏينهن هاڻي مان چيومانس نه ان ڏينهن صبح ساجهر مال ڪڍرائي شروع سڌو هاڻي بگو واري پهرين شهر لمبر ۾ ڇڏيائين. ٻاٽو ڪٽرائي ميڙائي ساڙائي پوء مال اتي ڪڍيائين. واهه واهه. ڌنارن کان. اهڙو هجي نه سنگت وارو جيڪو ٻئي ڪم ڪري ساڙائي ڪپائي ۽. صرف ٽريڪٽر نه هڻائي نه. مان جو هلو سجل سان آيو مون وٽ نه ٻاٽيون ڪٽي ڏنو مان جو ڏسان ته ٻاٽين جي مالڪ نه ڪل بيٺا هيا اڄ ساڙجي ويا. ڇوڪري کان ته پڇان ڌنار چي يار هي اسان جو ڪيو ڪم. مجمع تان هي مٽ اڄ کان پوء اهي رهو پر اسان جي من ڏاڙهي لڙي نه اچجو. شادي شهيد ڪير ويندو؟ ها وئي پوء وٺي ويون آهن. ڪاٿي؟ چڱن کي وٽ وٺي ويون اهو تان کي پوري نه. اهو ڪاٿي وٺي ويندا؟ تان جو پير ڪهڙو آهي؟ شادي شهيد ها اهو تان کي چڱ تان کي پوري باقي اسان جي نه اچجو. ها نه؟ ها. صحيح ڳالهه آهي. ٻروچن جا ڏک وڏا آهن. تنهنجو ڀاء وزير به آيو ني، چيائين هي اهو به ٻڌائيندو ته هي حاجي رمضان جي ڳئون آ، هي سيٺ بگن جي ڳئون آ. ها، مان وري ٻئي ڏهاڙي مريد جو ڇوڪرو هجي، مان چيومانس توهان چڱا نه آهيو پاڙي ۾، ٻاٽيون منهنجا ويا ڪٽجي، رهيو نالو الله جو. معنيٰ اهو ٻار ئي توهان سان مال فري ۾ چرندو آ. ها، ڪڻڪ ۾ ائين. ڪڻڪ ۾ ته سڀ ڪو پنهنجو ڌار آ. ها. اسان ڌار چاهيندا آهيون مينهن اسان جا. پر ٻاهر اونهاري ۾ سياري ۾ بس مال ڪڍي سگهن. صبح سان ساجهر ڪاهي ايندو ته نه پالو گهر مان. اڄ صبح اهو رمضان ڪاهي آيو پهريون ڪهاڙي ته به ساڳي ساڳي تو سان ڳالهائي پيو هتي. رمضان آيو مون ڏي. آيو ويٺو هيو. تون ويٺا ڏاڍو ڪوڏو لڳو پائڻ ڏنڊو کڻي پائڻ لڳو 10 4 دفعا گهر ٻڌي ڇڏيا نه پر تون ننڍو ننڍو پائڻ چاڙهيندو نه. بس ڇا ڪيون واندي کان ويندر ڀلو. پوء ويندر صحيح آهي نه. مال تي مٿي نظر ڪر. تون موبائل هڪڙو فلم نه ڏيکاري سٺو نٿو ڪرين. فلم مان سيڪسي ڪونه ڏسندو آهيان. سيڪسي نه اها ٻيو ڪو سنڌي يا انگريزي. سنڌي ٻڌي منهنجي موبائل ۾ ايترو ڪم هوندو آهي جو مون کي هڪڙي شيون چاڙهڻيون هونديون آهن. ها. ادا سان مان فلمون ڏسندو آهيان ڪونه يوٽيوب تي آ ويڊيو يوٽيوب تي رکندو آهيان پوء صبح سان پيڪيج هوندو آ صبح اٺين کان وٺي 12 تائين. ها صبح اٺين کان 12 تائين منجهند جو. 12 بجي تائين. ها بس اهو. ها ڏٺئي نه ڪر ڇورو تڪڙ لائي ويٺو مان واندو ئي نه آهيان هر بر فائدو ڪهڙو. ڪوئي نه گهڻو پئسا ڀريندو ڊيلي؟ ڊيلي مهيني ۾ 200. مهيني ۾ 200؟ ها صبح اٺين کان 12 بجي تائين. پوء تون سسي آ. پوء سڄو ڏينهن وري ڪونه هلائيندو آهيان وري سڀاڻي اٺين بجي کان پوء. هاڻي مطلب يوٽيوب بند آ؟ بند آ سڀ ڪجهه. هاڻي مطلب موبائل بند پيڪ. بند.